الله تعاليٰ گهڻا پيغمبر پيدا ڪيا؟ اچ محمد موسيٰ. گهڻا پيغمبر الله تعاليٰ پيدا ڪيا؟ 1,24,000. واه واه، صحيح جواب، بلڪل صحيح آ، تاڙي. اسان جي پياري نبي سڳوري جو نالو ڇا آهي؟ اچ ڀاء عيسيٰ، محمد عيسيٰ. اسان جي پياري نبي سڳوري جو نالو ڇا آهي؟ حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم. جواب صحيح آ، تاڙي. الله تعالي آسماني ڪتاب گهڻا نازل ڪيا؟ الله تعالي آسماني ڪتاب گهڻا نازل ڪيا؟ اچ دا عمران. الله تعالي گهڻا ڪتاب، آسماني ڪتاب نازل ڪيا؟ گهڻا ڪتاب نازل ڪيا؟ چار. جواب صحيح آ، بلڪل صحيح آ جواب. چار ڪتاب الله تعالي آسماني ڪتاب نازل ڪيا. الله تعالي جيڪي ڪتاب نازل ڪيا، آسماني ڪتاب نازل ڪيا، انهن جا نالا اچن ٿا؟ ڪنهن کي ڪنهن کي نالا اچن ٿا؟ اچ اعجاز علي. را ڪهڙا ڪهڙا ڪتاب الله تعالي نازل ڪيا؟ توريت، انجيل، زبور، قرآن مجيد. توريت، انجيل، زبور، قرآن مجيد. توريت ڪهڙي نبي پاڪ تي نازل ٿيو؟ حضرت محمد موسيٰ عليه السلام. حضرت موسيٰ عليه السلام تي. ۽ انجيل؟ حضرت عيسيٰ عليه السلام. حضرت عيسيٰ عليه السلام تي. ۽ زبور؟ حضرت داؤد عليه. حضرت داؤد عليه السلام تي. ۽ قرآن پاڪ؟ حضرت محمد مصطفيٰ عليه السلام. حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم تي. جواب بلڪل صحيح آ، تاڙي. شاباش شاباش. ادا تنهنجو نالو ڇا آهي؟ راشد. راشد علي. راشد علي، تون ڇا ٿو ٻڌائين؟ پهريون ڪلمو. ٻڌاء، شاباس. پهريون ڪلمو طيب من پاڪ لا اله الا الله محمد رسول الله صلي الله. واه سائين واه، شاباس، تاڙي ٿي وڃي راشد علي لاء. واه، تنهنجو نالو ڇا آهي؟ ارشاد علي. ارشاد علي، تون ڇا ٿو ٻڌائين؟ سبحان ڪلام ٻڌاء ڀلا. سبحان ڪلام و بحمدک و تبارک اسمک و تعالي جدک لا اله غيرک. ولا اله غيرک. شاباس، تاڙي ٿي وڃي ڀاء ارشاد علي لاء. واه، تنهنجو نالو ڇا آهي؟ عديل. عديل، تون ڇا ٿو ٻڌائين؟ ڪلمو. ڪلمو ٻڌاء، شاباس. ڪلمو طيب لا اله الا الله محمد صلي الله عليه وسلم. صلي الله عليه وسلم. سائين عديل صاحب لاء تاڙيون ٿي وڃن. ابا، تنهنجو نالو ڇا آهي؟ عثمان علي. عثمان علي، تون ڇا ٿو ٻڌائين؟ ڪلمو. هل ٻڌاء، ڪلمو پهريون ٻڌاء. پهريون ڪلمو طيب پاڪ لا اله الا الله محمد صلي الله عليه وسلم. صلي الله عليه واٰله وسلم. عثمان لاء تاڙيون، شاباش.